السلام علیکم، کیا حال چال ہے ویرو؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ اڄ دا ولاگ کردے ہیں سٹارٹ۔ اڄ دا ولاگ ٻہوں ہی زبردست تھیوݨ والا ہے۔ جیڑھا ساݙے چینل تے پہلی دفعہ آیا، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، بیل آئیکن کوں آل تے کر ݙیو تے ساݙی ویڈیو کوں لائک کر ݙیو تے اپݨے دوستاں نال شیئر کر ݙیو۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے۔ اڄ دی ویڈیو وچ اساں اپݨے جیڑھا پچھوں میں ݙیہدے پئے سو، اے ٹالیاں، انہیں کوں اساں چھانگڑے، اے وݙیاں وݙیاں تھیاں کھڑیاں گھاٹیاں۔ چلو انہیں کوں چھنگیسوں، اے ول مزید وݙیاں تھیسن۔ تے ہݨ انہیں پتلیاں پتلیاں جیہاں لکڑیاں ہوسن، او چھنگینے چا کے تے ول گھر رکھسوں۔ او تاں ݙکھینے اڄ مزیدار ویڈیو، تساں انجوائے کریسو انشاءاللہ۔ اڄ دی مزیدار ویڈیو کوں تساں پورا ݙیکھݨے، انشاءاللہ تہاکوں مزہ نہ آوے ول ڳالھ کرے۔ بسم اللہ کریندے پئے اساں، ایں لکڑ کوں کپیندے پئے۔ الحمدللہ، ہک ٹالی کوں کپ گھدے تے انشاءاللہ سارے ٹالے کوں ایویں کٹیسوں۔ اے ٹالی اتوں گنجی تھی ڳئی۔ ایں کنوں صرف ایندا اے ݙڈھ بچا کھڑے۔ ایں ݙڈھ کوں کپینے۔ او تہاکوں ݙکھینے ݙڈھ کیویں کپیسوں۔ ساری سیوی لڳی کھڑی ہے۔ تے سارا تساں ݙیکھ ݙیسو میرے منہ تے پاؤڈر آندا پیا، سیوی دا کپڑے پاؤڈر نال بھریج ڳئن۔ ریکارڈنگ میری آف تھی کیونکہ موبائل اوور ہیٹ تھی ڳئی۔ اصل دے دھپ تے ریکارڈنگ تے لئی کھڑا میں ٹرائی پوڈ تے لا کے، تے او گرم تھی ڳئی۔ ہݨ موبائل تھوڑا جیہا ٹھڈا ٹھڈا ہے تے ریکارڈنگ ول سٹارٹ کریندا پیا میں۔ میں اتے تے نہ چڑھ سڳدا ہم درخت دے اتے، ول کزن کوں سݙیے میں، کپی پئے، ہیلپ کرویندا پئے میݙی۔ ہیلو، حال چال کی حال ہے؟ خوش ٻیٹھے ہیں؟ خوش ٻیٹھے سئیں۔ اے اتے وݙی ساری لکڑ، ٹالی ہے وݙی ساری، اوندے اتے چڑھیا ٻیٹھے۔ 9 وڄے اساں کپݨ سٹارٹ کیتے لکڑی تے ہݨ 10 وڄ ڳئے۔ تے ہݨ تھوڑا جیہاں سہی مریندے پئے ہیں کیونکہ تھوڑا تھک ڳئے ہیں نا۔ سہی مار کے ول اساں لکڑی مارݨ سٹارٹ کریسوں، کیونکہ لکڑی مرینے ول تازیاں ڈھو کے ہک سائیڈ تے رکھدے ہیں، کیونکہ ول ٹائم نہیں ملݨا۔ ول تازیاں کپ کے تازیاں ہی ڈھو کے تے صحیح جا تے رکھدے ہیں، ول اتھوں چا کے ول اساں گھر اپݨے پہنچیسوں۔ اڄ دی ݙیہاڑ کیتے اتنا ہی، لکڑی کافی مار گھدے نے، کیونکہ گرمی ودھ ڳئی ہے نا، گرمی شدید ہے۔ اتنا بھاویں اساں چھاں دے ہی کھڑے ہیں نا، ٹالی دی چھاں دے ہی کھڑے ہیں اساں، لیکن حبس ٻہوں ہے، حبس دی وجہ توں ول گرمی مزید زیادہ تھیندی ہے۔ ایں ڳالھوں اڄ دے بس تھوڑا جیہاں کپیندے ہیں، جنہیں کپ گھدے سے بعد درے ہیں۔ تقریباً اساں 20، 30 ٹالیاں چھانگ گھدن تے ہݨ ڄلدے پئے ہیں گھر۔ اچھا، تے ہݨ میں سودے گھنݨ ویندا پیا میں۔ اڄ کل ملک دے حالات ٻہوں ہی ناساز ہن تے پٹرول ٻہوں مہنگا تھیا کھڑے۔ ایں ڳالھوں ہݨ موٹر سائیکل کوں اساں کھڑا ݙتے لاک کر کے تے ہݨ اساں آ ڳئے اپݨی سیوک تے۔ سیوک کڈھ گھدی سے، کپڑا شپڑا مار کے ہݨ ڄلدے پئے اساں سودے گھنݨ۔ اڄ سیوک دی رائیڈ کرینے، ٻہوں ہی مزیدار رائیڈ ہوندی ہے سیوک دی۔ تے فلی آٹومیٹک گاڑی ہے تے فلی اے سی۔ اے سی دے ایویں چلدے نا، میں آکھے بس تساں 5 منٹ ٻہو، تہاکوں پسینے پسینے آوسن، اے جیہے اسی چلدے ہیں اتے۔ چلو ڄلدے ہیں اپݨی سیوک تے۔ ہماری سیوک اعلیٰ۔ نائس۔ الحمدللہ، الحمدللہ۔ سیوک تے ویندے پئے اساں۔ ہائے ہائے، مزہ آندا وا۔ میں آکھے ٻہوں ہی مزیدار رائیڈ ہے۔ اگر کہیں رائیڈ کرݨی ہووے سیوک تے میݙی آلی تے آ ونڄو، تہاکوں رائیڈ کروا گھنسوں، کیونکہ پٹرول مہنگا تھی ڳئے اڄ کل۔ ایہ سیوک ہݨ چلسی۔ الحمدللہ اپݨی میں سبزی کیتی وینا، سیوک اڄ ٻہوں ہی مزہ ݙیندی پئی ہے چلاوݨ وچ نا، تے اے سی دی ہوا ایویں آندی پئی ہے، بس کیا پچھدے وے، ٻہوں ہی ٹھڈی ٹھڈی، ٻہوں ہی گرم گرم، ٻہوں ہی گرم گرم ہوا آندی پئی اے سی دی۔ الحمدللہ میں ہݨ اپݨی سیوک تے چڑھ کے سودے شودے گھن گھدن تے ہݨ سیوک تے اپݨے روانہ ہے۔ تو رکو ذرا، صبر کرو۔ اے دھیان نال چلا یار، ہوا دا جھوٹا ہے، میری سیوک اݙدی ہݨے، سر ڈھانا نہیں۔ یار بندے خیال ہی نہیں کریندے، بندہ کوئی مہنگی گݙی کیتی ودا ہوندے۔ بس اساں اپݨی ہݨ سیوک توں لہے ہیں تے سودے گھنݨے ہن، سودے گھن گھدے سے تے ہݨ بس ڄلدے پئے ہیں گھر۔ اوں ویلے اساں سودے گھن آئے سے تے سودے گھنݨ توں بعد میں آ کے جمعے دی تیاری کیتی ہے، جمعہ پڑھ کے آیا تے تھوڑی دیر ریسٹ کر گھدے۔ ہݨ فریش تھی کے آیا تے میں آکھیا چلو ولاگ کوں اینڈ کر گھنوں۔ چلو اڄ دے ولاگ کوں اتھائیں اینڈ کریندے پئے ہیں۔ ساݙے چینل کوں سبسکرائب کر ݙو، بیل آئیکن کوں آل تے کر ݙو، ویڈیو کوں لائک کر ݙو تے اپݨے دوستاں نال شیئر کر ݙو۔ ملدے ہیں تہاکوں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔